دگہ حدیثے، سراقہ بن مالک بن جعشم رضی اللہ شی، یا رسول اللہ، اے اللہ رسول، بین لنا دیننا، اے اللہ رسول، مارا مئے دینا بگوش گو، مئے دین چیے؟ کأننا خلقنا الآن، فیم العمل اليوم۔ اے اللہ رسول، ما ہنی کہ عمل کنگائیں، ما نیکی کنیں، ما نماز وانیں، روچگ داریں، اے عملا کہ ما کنیں، افیما جفت به الاقلام وجرت به المقادیر ام فیما نستقبل؟ کہ اللہ رسول، ما اے عملا کنیں، آیا کہ ما جنتی عمل کنیں، لہت دوزہ عمل کنیں، گناہگاریں۔ اے فیما جفت به الاقلام، اے ہما کہ اللہ نبشتہ کتگا، ہمیں قلم نی ہشک بتا، یعنی بدل نبیت، یعنی اللہ نبشتہ کتا پیسرا اور مئے تقدیر ہستیں، ہمیں یا اللہ نبشتہ نہ کتا، نی ما ہر کس کجا عملا کنیں، ہما ڈولا رویں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا، بل فیما جفت به الاقلام وجرت به المقادیر۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جواب دا کہ تقدیر اے اللہ درو نبشتہ کتگا، ہرچ عملے ما کنگائیں، اے درو اللہ نبشتہ کتگا، ما جنت عمل کنیں، دوزہ عمل کنیں، درو اللہ نبشتہ کتگا۔ نوں گڑا سوال پدا جست کنگ بیت اور پیداک بی انسان ذہنا، صحابیہ ہوں جست کو، فیم العمل، اللہ رسول وقتی کہ نبشتہ ایں کہ ما جنتا رویں، گڑا نی عمل چی ضرورت ایں؟ کہ وقتی کہ اللہ نبشتہ کتا کہ ما جنتا رویں، گڑا ما نی چی عمل بکنیں، ما جنتا رویں؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم جواب آیا گوش دارے، اعملوا فکل میسر وکل عامل میسر لعمله۔ نو اللہ نبی صلی اللہ علیہ وسلم نگوشت کہ گڑا عمل مکنے، تقدیر کہ اللہ نبشتہ کتا شو جنتا روے، نگوشتے گڑا عمل مکنے۔ اے ہمیں مردمانی جواب ایں۔ اگشی ما عمل نہ کنے، بگو عمل بکن، پرچی کہ اللہ نبی گوشت اعملوا۔ ہمیں حدیث کہ تو اش سر ایمان کارے کہ اللہ تقدیر نبشتہ کتا، ہمیں رسول گوشگائیں، اور ہمیں رسول ہوں گوشگائیں کہ عمل بکن۔ اے نہیں کہ آ رسول آ گپا تو زیرے کہ ہاو تقدیر نبشتہ ایں، بلے اے گپا نہ زیرے کہ واجہ گوشت عمل بکن۔ اعملوا، عمل بکنے، فکل میسر، ہرچی کہ انسان عمل کاں، آئیا ہما ڈولا کہ اللہ نبشتہ کتا، ہما ڈولا آئی واسطہ آسان بی، ہما ڈولا ہما عملا کن تو اللہ تعالی آئی واسطہ آسانی کن۔ اعملوا، عمل بکنے۔ تو اے حدیث دلیل ایں کہ اللہ رب العالمین درستیں چیز نبشتہ کتگاں۔ اور اے حدیث ء اے چیز ہستیں کہ انسان وتی تقدیر سرا مہ اوشتی کہ منی تقدیر اگاں لکھتہ من جنتی یا گڑا عمل نہ کن، بلکہ اعملوا، عمل بکن، کوشش بکن۔